ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Тамошобинони азиз, хостам ки воқеаи хоб дидани асрори аҳрорiyonро ки устози бузургвори худро дар хоб мебинад бароятон пешкаш кунам. Дӯстон, ба канал обуна шавед, видеоро ба дигарон равон кунед ва ҳатман дуоро ҳам фаромӯш накунед. воқеаи хоб дидани аҳрорӣ устод махсуми пӯлодхон раҳматуллоҳу алайҳ ҳамроҳи домла ҳикматуллоҳи ҳафизуллоҳ баъд аз вафот кардани устод махсуми пӯлодхон умедвор буданд ки эшонро дар олами хоб бубинанд ва бипурсанд ки дар чӣ ҳол ҳастӣ. аз ин сабаб дуои истихора менамуданд ки баъд аз 18 рӯз аз марги устод субҳи душанбе пеш аз тулӯи фаҷр устодро бо ҳазрати домла ҳикматуллоҳ дар хоб диданд ва оромиш ёфтанд. ба илҳоми худовандӣ ҳамон рӯз баъд аз намози бомдод ин хоби дидаамро ба риштаи назм кашидам. امشب ای استاد چون خورشید رخشان دیدمت، با جنابی حکمت الله ماهی تابان دیدمت. دیدمت زیبا لقا هر دو قرین و با صفا، شاد گشتم گرچه من در خواب هجران دیدمت. گفته بودی در طریقت استواری برگزین، در چنین فکرم چرا من چشم گریان دیدمت. در همین اندیشه بودم ناگهان مولا تو را تعویل این گریه گفتی، شاد و خندان دیدمت. پرسیدش او را چرا در گریه هستی ای کرام، گفت محزون از فراق یار و دوستان دیدمت. حضرت مولا بپرسیدت که ناتنجی بگوی، گفتی نه این اشک شادی بود که فرحان دیدمت. صبح دوشنبه بدیدم من دو مروارید به خواب، شاد گشتم زان که با استاد قرآن دیدمت. هم پدر استاد و هم یک مرشدی والا مقام، عشقهای حضرتی مولا به دامان دیدمت. لیک می ترسم از آن که من چرا از سالکان دور می باشم، از این غصه پریشان دیدمت. هر دو صاحب خام و هر یک دو استادی قلم، عاملی علم الانسان با قلم دان دیدمت. آن حکایت ها که می کردند از مولای روم، با نوای مولوی نیدر نیستان دیدمت. شکر آن دارم که با استادها یک جا به هم بودم، هرچند اندر خواب هجران دیدمت. از خدا میکن طلب احرار یا با عالمان، باش در خدمت که با این خواب رحمان دیدمت. باش در خدمت که با این خواب رحمان دیدمت.